Nee, serieus, maar niks. Lalo وارو رب مال پنهنجي دشمنن کي به ڏيندو آ، دين ان کي ڏيندو آ جنهن تي رب راضي ٿيندو آ. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. جي اڄ توهان تي راضي ٿيو آ هوجلو بند بازاريو بند ڪري پنهنجي مسجد ۾ ويهاريو. سبحان الله. ٻڌائي ٿو ته حر هلي آيو هن پاران. زور هڻي جانو، جي آهيان عاشق آگ جو جي پتنگ پروانو. من راضي تي رسول رب جو، نبي تو نانو. اي سر سامانو گهوريان هن گهوٽ جو. لالو شهر جي انتهائي قديمي مدرسي ارشاد العلوم جي اندر سائين مفتي عبدالعليم صاحب جي دعوت تي پير نجي الله صاحب جي معرفت سائين بشير احمد چوٽيو جن مدرسي ۾ جمعي جي مبارڪ گهڙين ۾ مدرسي واري مسجد ۾ ملاقات جو شرف حاصل ٿيو آهي. الله کان دعا آهي ته الله سڀني جي حاضري قبول فرمائي. بس مان بنا تمهيد جي تقرير شروع ٿو ڪيان. الله برڪت ڏي سائين عبدالعليم صاحب کي جو پروگرام به وري جمعي تي رکيو اٿن. صحابه پڇيو يا رسول الله ڏينهن جو سردار ڪير آ؟ پاڻ فرمايائون سيد الايام يوم الجمعه تمام ڏينهن جو سردار جمعو آ. مهينن جو سردار رمضان شريف، راتن جي سردار شب قدر، ڪتابن جو سردار قرآن پاڪ، شهيدن جو سردار منهنجو چاچو امير حمزو، جنتي عورتن جي سردار منهنجي نياڻي فاطمه، جنتي نوجوانن جا سردار حسن ۽ حسين، شهرن جا سردار مڪو مدينو، نبين جو سردار مان محمد آهيان، ڏينهن جو سردار جمعي جو ڏينهن آهي. زور سان. سردار کان سوا قوم چئي ٿي هي چانڊين جو سردار آ، هي تنين جو سردار آ، هي ڇٽن جو سردار آ. جمعو ڏينهن جو سردار. سردار ته سردار. ان جي ڪري اسلام ۾ عزت جمعي جي آ. نواز شريف وري پٽڪو ٻڌايو آچر کي، تڏهن ته ڌيء سميت لوڙيو. موڪل آ، جمعي تي شادي آ، جمعي تي طهر آ، جمعي تي مڱڻي آ، جمعي تي آچر تي. ٻي هئي غلط. بنياد غلط هجي ڀت سڌي ٿيندي. سڀ ڪم آچر کان ڪري. آچر يهودين جو آ، جمعو مسلمانن جو. ڏاڍا نه ٿا چئو. حضور ٿو فرمائي سيد الايام ڏينهن جو سردار جمعو. هاڻي هلڪي حديث پڙهان جمعي جي متعلق. حضور ٿو فرمائي الحج الي الحج والرمضان الي رمضان والجمعة الي الجمعة. حضور ٿو فرمائي هڪڙي حج کان ٻئي حج تائين، هڪڙي رمضان کان ٻئي رمضان تائين. هڪڙي جمعي کان ٻئي جمعي تائين جيڪي توهان کان گناهه ٿين ٿا، جمعي جي صدقي رب ٽوٽل گناهه معاف ڪندو. ٽين حديث ٿو پڙهان جمعي جي متعلق. ٽين، مان جو مذاق ڪندو آهيان نه ماڻهن کي لکي مشڪرو آ. ڪنهن مهل ٻڌو ته سهي نه مان کي. ٽين حديث ٿو پڙهان جمعي جي متعلق. حضور ٿو فرمائي، ان في الجمعة لساعة جمعي ۾ هڪڙي اهڙي گهڙي آ، لا يوافقها عبد مسلما جيڪڏهن اها گهڙي ڪلمي واري کي جمعي تي نصيب ٿئي، جيڪا دعا گهرندو رب ان جي دعا کي قبول ڪري. زور سان. چوٿين حديث ٿو پڙهان جمعي جي متعلق. چوٿين حديث ٿو پڙهان جمعي جي متعلق. حضور ٿو فرمائي، اذا ڪان يوم الجمعه وقفت الملائڪة علي باب المسجد، جڏهن جمعي جي اذان ٿيندي آهي، الله جا ملائڪ دفتر کڻي مسجد جي دروازي تي پهچي ويندا آهن. دفتر پوء جيڪو پهريون ماڻهو ايندو آهي نماز جي نيت سان. ڪهڙي نيت سان؟ ڇو ته هاڻي ماڻهو مسجد ۾ ٻي نيت سان به ايندا آهن، يا سمهڻ، يا موبائل چارج ڪرڻ، يا پيٽ ۾ گڙ گڙ ٿيندن. سائين مفتي صاحب چاٻي ته چاٻي به ڏيان تون تهجد پڙهندين. جيڪو ماڻهو مسجد ۾ اچي نماز جي نيت سان، ڪهڙي نيت سان؟ پر اڃا ٻي به هڪڙي نيت سان ماڻهو ايندا آهن جمعي تي نئين جتي کڻي. جتي ڀلي ڏسي پائي بيهي رهيو. پوء ڪنهن ڏٺ ته اڙي جتي ته منهنجي آ، يار معاف ڪجان ڀل ڀل ۾ پراڻي ڇو نه پيو پايان. حيدرآباد هڪڙو همراهه نماز پڙهڻ آيو، ارڙهين سئي جي جتي پاتل هيس. ٻيو لڳس پويان ٿي نماز شروع ڪري ته جتي کڻي. هو به سمجهي ويو، جتي کڻي اڳيئون رکي پوء پيو پڙهي ته پوئين رڙ ڪيس. ڀائي صاحب! جتي آگي رکني سي نماز نهين هوتي. چيائين جتي پيڇي رکني سي جتي نهين هوتي. حضور ٿو فرمائي، جيڪو جمعي تي اچي نماز جي نيت سان اچڻ جو ڪيڏو وڏو ثواب آ، سبحان الله چئو ته پوء ٻڌايان. زورن سان مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪريو چئو، نعري تڪبير، نعري تڪبير، عظمت مصطفيٰ. ڇا ته خلق آ. ڪاتئون آندا ٿي ماڻهو ڏهاڙيء تي آندا. الله اڄ لاڏو وارن ٿڪ لاهي ڇڏي. مان لاڏو وارن جي تڏي کي مان ڏيان پئي. ڏائي ٿو چئي تڏي ئي وڄي تن جي جيڪي کلي ٺيڪ آهي. پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهاري نڪي تڻ ٻتان وڃي رڳو پاڻيء جو پياري. ڪاٺيون ڪهاڙا ڪي نه ڪي رڳو محبت سان ماريون. جيڪي سچي دل سان سارين تن کي جانيون ڏجن جيئن. جيڪو جمعي تي اچي پهريون پهريون نماز جي نيت سان ثواب ڪيڏو وڏو آ ٻڌجان. حضور ٿو فرمائي ايڏو وڏو ثواب آ ڄڻ ته اٺ الله جي نالي خيرات ڪيو اٿو. لالو وارا هي رڳو اچڻ جو ثواب نماز جو ثواب الڳ آ خطبي جو ثواب الڳ وعظ جو ثواب الڳ سن هي صرف اچڻ جو ثواب. ايڏو وڏو ڄڻ ته اٺ الله جي نالي خيرات ڪئي. لالو وارو قسم ته خدا جو مسجد ۾ ويٺا آهيو مون سان ڌانڌلي نه ڪجو. هاڻي تازو ذوالحج گذريو آ، مينهون ڪٺو، پاڏا ڪٺو، گابا ڪٺو، ٻڪريون ڪٺو، قسم ته خدا جو اٺو ڪٺو. اسان پهنداسين ڪونه، ثواب ساڳو ملندو. تڏهن ته منهنجي مولا علي چيو نه يا رسول الله مان کي دين جي آسان ڳالهه ٻڌايو. پاڻ فرمايو عمل قليل اجر ڪثير ڪم ٿورو مزوري ڊبل. هي اسلام جو پيڪيج ٿو ڏسيان لالو دادا عمل قليل ڪم ٿورو مزوري ڊبل. جهڙا پيڪيجن تي هليل آهن نه 20 رپئي ۾ 2 ڪلاڪ. 20 رپئي ۾ 2 ڪلاڪ ڇا ڳالهه آهن چانورن جا واپاري پوء مڙئي ڪوڙ. هلو تون ڪٿي آن؟ مان ٿنڀي جي پاڙ ۾ ويٺو آهيان. بکين ڪمپنين جا پيڪيج ٺاهي. اسلام ۾ اعليٰ پيڪيج، ڪم ٿورو، مزوري ڊبل. ٽي دفعا قل هو الله پڙھ سڄي ختم جو ثواب. سبحان الله. ڏاڍيان نٿا چئو سبحان الله. حضور فرمايو جنهن هڪڙو دفعو قل هو الله پڙهيو ڄڻ ته ڏهه سيپارا پڙهيائين، جنهن ٻيو دفعو قل هو الله پڙهيو ڄڻ ته 20 سيپارا پڙهيائين، جنهن ٽي دفعا قل هو الله پڙهيو ڄڻ ته سڄي قرآن جو ختم پورو ڪيائين. مان سانگهڙ ۾ جمعو پڙهايو، هڪڙو پوڙهو مون سان ملي پيو. مان جمعي جي ٻي رڪعت ۾ قل هو الله پڙهيو. پوڙهو مون سان ملي پيو. مان کي چيو، ملا، جمعي جي هيڏي وڏي نماز، ننڍڙو قل هو الله پڙهيو اٿئي. منهنجو قل هو الله کي ننڍڙو ٿو سمجهي. پوڙها مسجد ۾ هجي ته سرو ڪن سان رت ۾ جو قل هو الله کي ننڍڙو سمجهيو آ. صحابي آيو، يا رسول الله! مان قرضي ٿي ويو آهيان ڏاڍو. حضور فرمايو، هڪڙو عمل ڪر، 21 ڏينهن. سائين ڇا ڪيان؟ پاڻ فرمايو، گهر اچي نه، در تي بيهي قل هو الله پڙهي پوء گهر ويندو ڪر. چئي ٿو مان 21 ڏينهن اهو عمل ڪيو، قرض ته لهي ويو پر گهر جون چارئي ڪنڊا سون ۽ چانديء سان ڀرجي ويون. زور سان قل هو الله جا عرش ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. نعري تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ نعري تڪبير. هي مان قل هو الله تي ڳالهايان مان ڏي ٽيم ڪونهي خدا جي قسم. حضور حرم مان نڪتا، 11 مشرڪ آيا، حضور کي چئون، جي الله جي دعوت ڏيڻ آيو آهيان، ان رب جو تعارف ته ڪراء، اهو هڪڙو آهي يا ٻه؟ ان جو ابو، ان جي اما، ان جا چاچا، ان جا ماما، حضور ڪوئي جواب نه ڏنو، رب قرآن نازل ٿيو، رب ڇا چيو؟ قل هو الله احد. سهڻا! منهنجي باري ۾ ٿا پڇن، چوين، مون. رهندي ڪنهن هوٽل، مان اڪيلو آهيان، پڻهين جو ٽن مڻن جو گهر ويٺو. اڪيلو آهيان، جوڻهين جو ڏيڍ مڻ جي ويٺو. ٿو چئي، مان اڪيلو هان، لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا ولم يڪن له صاحبه، نه ابو آ، نه اما آهي، نه مائٽ آهن، نه زال آهي، ڪجهه به نه، مان رب اڪيلو اڪيلو. مڪي جي مشرڪن جو جهيڙو به نبي سائين سان ان تي هو. مڪي جا مشرڪ الله کي مڃيندا هئا. پڇ ٻول، آسمان ڪنهن پيدا ڪيو؟ چوندا الله. زمين ڪنهن پيدا ڪئي؟ چوندا الله. جبل ڪنهن پيدا ڪيا؟ چوندا الله. مينهن ڪير ٿو وسائي؟ چوندا الله. ڌيئون پٽ ڪير ٿو ڏي؟ چوندا الله. مڪي جو مشرڪ چوندو ته الله ٿو ڏي. هي ٿو چئي ته مون کي چٻو پٽ قلندر ڏنو آهي. هي لالو وارو هنن جو به چاچو آهي. پر جهيڙو نبي سائين تان ڇا تي هو مڪي وارن جو، جو حضور پيو چئي ته اڪيلو آ، هو پيا چون ته 360 گڏ اٿس. جهيڙو ئي نه ڪيو، قرآن پڙهاء، سبحان الله جو ته قرآن پڙهاء. زور سان قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري ويٺا. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. مفتي قسم به خدا جي ماڻهو ڪاڏانهن. مڪي جا مشرڪ حضور کي ڇا پيا چون؟ قرآن ٿو پڙهان، قرآن. ڇا پيا چون؟ چون پيا، اجعل الآلهة الها واحدا. ڇا پيا چون؟ هڪڙي ڪتاب ٿو ڏي، هي 360 ڪڍ. حضور ڇا چيو؟ اهو جواب به قرآن ۾ ويٺل آهي. حضور ڇا چيو؟ ٻڌ جا. حضور فرمايو، والهڪم اله واحد. محمد جا ديوانا ٻئي هٿ بلند ڪري ويٺا. حضور فرمايو والهڪم اله واحد، مان محمد جنهن جي دعوت ٿو ڏيان اهو اڪيلو الله آهي. تڏهن ته نبي سائين جي ميلاد ٿي نه، اچي پيو ميلاد جو مهينو. هاء هاء ميلاد ٿي ڄمڻ سان سر سجدي ۾. سبحان الله. ڄمڻ سان. صرف سجدي آڱر جو اشارو مٿي ڇا پيو چئي؟ لا تسجدو! هاڻي سجدا سج جا نه، باهه جا نه، بتن جا نه، سجدا ان رب جا ڪجو جنهن مان محمد کي به پيدا ڪيو. لاڳو وارا ميلاد جو پيغام، جهنڊي نه، جلوس نه، حلوي جي ديڳ نه، اٺ گاڏو نه، اچ ته توکي شريعت وارو ٻڌائي ميلاد جو پيغام. پنهنجي هٿن کي ظلم کان بچاء، معراج جو پيغام، پيرن کي نافرمانيء کان بچاء، معراج جو پيغام، پيٽ کي حرام کان بچاء، معراج جو پيغام، اکين کي بي حيائيء کان بچاء، معراج جو پيغام، عقيدي کي شرڪ کان بچاء، هاء! معراج جو پيغام، زندگيء کي بدعت کان بچاء، ڄمڻ کان وٺي مرڻ تائين محمد جو غلام ٿي، حوض ڪوثر تي محمد تنهنجي انتظار ۾ بيٺو آهي. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري اچو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. الله اهڙي خلق يار مان نه ڏٺي. جمعي تي جلسو. اڙي مفتي سڀ جلسو. هي مان ڇا ڪيان مون ڏي ڪل ئي ٽيم ڪلاڪ. مان ڇا تي ڳالهايان. حضور جي هر ادا نرالي آ. ها بس ڪر ڪٽڙو. توکي پگهر اچي ته ڌپ جهڙو بغل ۾ ڪتو مئو پيو ٿي. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. ڪو ڳالهائين ته وات مان ٿوڪون نڪرن. نبي ڪلام ڪري ته نور جون لاٽون. تون اشارو ڪر. ماڻهو ڳجهو سمجهي وڙهي پون. محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پون. سيد جي عرشن مٿي عربي ويو معراج واري رات سڀئي آسمان هيٺ مٺو محمد مٿي صليب الاڪرام هيٺ مٺو محمد مٿي ربرب هيٺ مٺو محمد مٿي ڪعبة الله هيٺ مٺو محمد مٿي او لالو وارا جبريل هيٺ محمد اڃا مٿي پيو هلي. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ. نعري تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ. سڄي دنيا هيٺ معراج واري رات رب ڪهڙو پيغام ٿو ڏي سڄي دنيا هيٺ آ محمد مٿي. عرشن مٿي عرب جي ويو. بلغ العليٰ بڪماله سارو جهان روشن ٿيو. الله سائين جي نبي سائين کي گهرايو، جهنم بند ڪئي، جنت سينگاري، حورون ترانا، عرش تي چراغا، ملائڪن پڇيو رب خير ته آهي ههڙا انتظام ڪڏهن نه ٿيا، رب چيو چپ ڪيو اڄ منهنجو محمد عرش جي دوري تي ٿو اچي. مهمان وڏو انتظام وڏا. هتي مون کي سائين گهرايو آهي نه، آهي ڪو انتظام نه، پوليس نه ڏي، ملا هن ڀت کائي اچ خدا ڪري مون کي. پر جي ڪٿي جو سنڌ جو وزير اعليٰ نامراچا لالو اچي ها. Police, Rangers, D P O, D T O, سيٽون، بگهڙن کان وٺي پوليس ڪنهن غريب کي روڊ تي نه چڙهڻ ڏي ها. هٽي پري جو صاحب ٿو اچي، صاحب ٿو اچي يا ڇتو ڪتو ٿو اچي. لاڙڪاڻي جا روڊ ويران ڏسو نه، ٻه ڳالهيون سمجهندا ڪيو، يا ڪتو ڇتو ٿيو آهي يا وڏو ماڻهو ٿيو آهي. مهمان وڏو، انتظام وڏا. هي مان جي ٽيم ڪونهي نه ته مان ميلاد تي ڪان. خدا جو قسم هر ادا نرالي آ. ماء جي پيٽ ۾ لالو وارا تون به رهيو آن، مان به رهيو آن، نبي سائين به رهيا، ڏينهن رات جو فرق. اسان ماء جي پيٽ ۾ ذري هيڏي پستيون، ذري هيڏي پستيون، جهڙو ڪرڪيٽ بيٺو کيڏي. حرام جو ماء کي سمهڻ ڏيو. ڪرڪيٽ جي ڪرڪيٽ جا شوقين گهٽ ڇورن جا شوقين وڌيڪ هوندا آهن. کي خبر آهي نه ته مون وارو يار ميچ تي ايندو. تون به مان پر نبي سائين امان جي پر نه حضور منهنجي پيٽ ۾ آيا اوگرائي ڏيان ته عطر جي خوشبو. سبحان الله. پٿر تي قدم رکان ته پٿر اٽو بڻجي. جبلن ۾ ٻڪريون چاريان پٿرن مان آواز بشريٰ لڪ يا آمنه، آمنه مبارڪ تنهنجي پيٽ ۾ اڄن جو سردار، حورن جو سردار، نور آمنه اهو ٻچو ڄمئي ته نالو محمد رکجانس. سبحان الله. مولا محمد جي معنيٰ چئي سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، نالو راجا محمد ان کي چئبو آهي جنهن جي عرش وارو رب پاڻ پيو تعريف ڪري. هاڻي لاڪ ڊائون کان پوء مرزا ۾ به عيسائي آيو ڪنهن اسڪول جي وزٽ تي. پوء هوٽل ۾ ويٺاسين. مان ان کي چيو نبي سائين جو ڪلمو پڙهه. چيائين نه. منهنجو پڙ پادرن کان بچي ويندين. چيائين نه. منهنجو پر نبي سائين جو نالو ڇا آهي؟ چي محمد. منهنجو وري ٻڌاء. چي محمد. منهنجو وري ٻڌاء. ٽيون دفعو جو نبي سائين جو نالو ورتائين، اکين مان ڳوڙها وهي ويس. روئي پيو. ٽشو ڪڍي ڳوڙها اگهي منهنجو مڃيس به نه ٿو. روئين ڇو ٿو؟ ان عيسائيء جو جواب لالو وارا ڪرستن جو جواب، چي مولانا تنهنجي نبيء جو نالو اهڙو آ جو سڄڻ وٺن ته به چپ چميون ڏين جي دشمن وٺن ته به چپ چميون. ڪيڏو سهڻو نام محمد. ميڏي دل the تار هلائي آ. ڏوهين چپ چمندي هن جڏهن نام محمد آهي. سبحان الله. تون به ڄائو آن مان به ڄائو آن نبي سائين به ڄائو آ ڏينهن رات جو فرق اسان پيا ڄمون ته امان لاڙڪاڻي داخل ٿي. بابو ٻئي هٿ مٿي ڪري اسپتال جي در تي روئي خدا ڪري ڇورو خير سان ڄمي بابي نه کپائڻو پئي. لالو وارا تون ڄائين هين پڻهين کي پنڻ جهڙو ڪري ڇڏيو. محمد جو ڄمي ته نور جون لاٽون پيون اچن. ڏاڏيان نه ٿا ڏيو سبحان الله. زور سان. الله سڃاڻو پنهنجي رب کي. قل هو الله به پڙهو ٿا شرڪ ٿا ڪيو. ياسين پڙهو ته شرڪ ٿا ڪيو، التحيات ٿا پڙهو شرڪ. ڀٽائي ڇا ٿو چئي؟ پڙهيا پر ڪڙهيا ڪين ڪي، پڙهن اٿا سمجهن نٿو اپا. مون کي توهان تي ڪاوڙ ڪونهي، مون کي ملن تي ڪاوڙ آهي. قل هو الله جي صدقي ته حلوو کلجي ته به قل هو الله نٿا. ڀٽائي ٿو چئي پڙهيا پر ڪڙهيا ڪين ڪي، ڪڙهڻ معنيٰ پڪو ٿيڻ. توهان ڪونه چوندا، چانهه ڪچي آ ٿورو ڪاڙهيس. ٻڌائي ٿو چئي پڙهيا پر ڪڙهيا ڪين ڪي، توڙي پڙهڻ چين، بنا حب حبيب جي ڪجهه به نه ٿو جنهن جو الله تي يقين سي اڻ پڄائي عالم آهي. ٻڌائيندو جي پڙهڻو آ پرکڻ نه ته پڙهڻو آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. هيء ڇٽن جي اوطاق آ، هيء دنين جي اوطاق آ، هي جهنجهن جي اوطاق آ. مومن جي دل الله جي اوطاق آ. ان جي ڪري لالو وارو مان ٻانهون ٿو ٻڌان، دل نه ڏيندا ڪيو ڪنهن کي به. ڪنهن کي به دل نه ڏيو. ڪو وڻي وتو نه موٽر سائيڪل وٺي ڏيوس. اڃا وڻي وتو ڪيبن کولي ڏيوس. اڃا وڻي وتو اوپو موبائل وٺي ڏيوس. دل نه ڏيوس. دل الله جي ملڪيت آ. دل ڏيندو نه پوء رات جو رانڀ ڍڪڻا پوندو. ڏهه ڏينهن جي آهي مون سان ڳالهائي ئي ڪونه ٿو. ڪنهن توکي چيو هن سنڌڙي انب کي دل ڏي. دل الله جي ملڪيت آ. ٻيو ته ٺهيو پنهنجي زال کي به دل نه ڏيو. دل الله جي ملڪيت آ. ابراهيم عليه السلام دل ڏني اڪيلي رب کي. ڏاڍيان نٿا چئو سبحان زور سان. ٻڌائي ٿو چئي پڙهندو آ پرکي. نه ته پڙهڻ آ مذاق. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق. پردو رکجانء رب پاڪ، آئون حرف نه ڄاڻان هڪڙو. ٻڌائي ٿو چئي دنيا اٿئي درسگاهه، پڙهندو رهو سدائين. شاگرد سمجهه پاڻ کي، متان استاد سڏائين. عيسيٰ عليه السلام ننڍڙو هو، امان مريم اسڪول وٺڻ لڳس. استاد منهنجي بچي کي پڙهاء. ها مان ٿو وڃ مان پڙهائي. استاد جو پٽ چيو الف، چيائين الف، چيائين الف جي معنيٰ. ماستر چيو معنيٰ آهي ئي ڪونه. عيسيٰ عليه السلام چيو معنيٰ ڪيئن ڪونهي؟ چيائين مان ٻڌايان. ننڍڙو ٻار ماستر سان وڙهي پيو. چيائين رب سڄي دنيا ٻن لفظن تي بيهاري آ. عيسيٰ عليه السلام پيو چئي ننڍڙو آ. اهو عيسيٰ عليه السلام واحد نبي اٿو جو ڄمڻ سان تقرير ڪئي اٿس. مون کي رات جو گهران، خدا کي ڏس مون کي رات جو گهران. جمعي ۾ گل ئي ڪلاڪ رات هجي نه پوء انڌي ۽ جنگ. مڙس ۽ پنڌ يا پنڌ کٽي يا جتي جتي. هي درياء آهي نه درياء کي پيٽ کپي. توهان به درياء کي سڄو ڪچو ڏئي ڇڏيو. هي واٽر ٿورئي آ جو جريب ڀري. اڄ ته مان الائن ڏينهن کان پوء لالوء وارن سان رت جو گروپ ملائڻ آيو آهيان ۽ مون کي لڳي ٿو ته منهنجو گروپ توهان سان ملي ويو. ملي ويو آ؟ رت جو گروپ ملي ويو آ؟ معنيٰ رت کپي توهان ڏي ڪونه. پوء چوندو ان جمعي تي اسان آيا ئي ڪونه هئاسين. عيسيٰ عليه السلام ماستر کي ڇا چيو؟ چي رب سڄي دنيا ٻن لفظن تي بيهاري آ، هڪ قاف ٻيو نون، رب چيو ڪن، ٿي ته ٿي پئي. پوء منهنجي الف جي معنيٰ ڪانهي ڪا؟ چريو آهين ڇا؟ وري ماستر چيس الف، چي الف، چي الف جي معنيٰ، چي معنيٰ ڪانهي ڪا، چي معنيٰ ڪيئن ڪونهي؟ ماستر کي هڪڙا پگهر لهن پيا چڙهن ته ماستر چيا، چي ڀلا تون ٻڌاء، چي لهه ڪرسيء تان ويهه بئنچ تي. اچي ئي ڪجهه ڪونه ڪيو ڪرسي تي ڀلي ويهي صاحب لهو ڪرسيء تان ويهه به. عيسيٰ عليه السلام ڪرسيء تي ويٺو. ننڍڙو ٻار پرائمري درجي جو 3 ڪلاڪ رب جي توحيد تي تقرير ڪئي. يار ڏاڍا نٿا چئو زور سان نبي ۾ عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. بس ڪيان. جنهن مهل 3 ڪلاڪ ٿڪي رکيائين نه، ماستر بئنچ تان اٿي نرڙ تي چمي ڏئي عيسيٰ عليه السلام کي چيائين، تون پڙهڻ نه آيو آهين، تون پوري ڪائنات کي پڙهائڻ آيو آهين. انما بعثت معلما نبيا ڪائنات جا استاد هوندا آهن. مرزا عيسيٰ ٿو چئي، پڙهڻو آ پرکڻ، پڙهڻو آ پرکڻ. پڙهيا. دنيا کي درسگاهه. پڙهندو رهو سدائين، شاگرد سمجهه پاڻ کي متان استاد سڏ. حضرت علي سائين جمعو پڙهائي نڪتو، هڪ دفعي يهوديء چيس، علي مان کي قرآن سمجهاء. پر دنيا جي ڪنهن شيء سان مثال ڏئي. منهنجو مولا فرمائي قرآن جو مثال به پاڻيء وانگر. چي ڪيئن؟ چي پاڻي سخت شيء کي نرم ڪندو آ، قرآن پٿر دل کي پاڻي ڪندو آ. پاڻي سخت شيء کي سڀ هاري ويٺا آهيو، ريٽ ڇو ڪندا آهيو؟ ها ڀترن ۾ رونبو پيو نه. پاڻي زمين کي نرم ڪري، قرآن پٿر دل کي پاڻي ڪندو آ. علي ٻيو دليل چي پاڻي ويران زمين کي آباد ڪندو آ، قرآن ويران دلين کي آباد ڪندو آ. علي ٽيون دليل چي پاڻي باهه کي وسائيندو آ، قرآن جهنم جي باهه کي وسائيندو آ. مولا علي جا مريد ڏاڏيان جو سبحان ڏاڏيان چئو علي علي آ چئو علي علي آ چئو علي علي آ مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ. نعري تڪبير شان علي المرتضيٰ شان علي المرتضيٰ نعري تڪبير چمن چمن گلي گلي. چمن چمن گلي گلي نعري تڪبير. اسان کان نفرت اسان کان نفرت اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. لالو وارا مان کي ڪمر چونڪ تي گهرايو هي ايڪو سائونڊ هجي. ايڪو سائونڊ ٻڌڻا مفتيء جو ڍلو گهرايو آ. جي مورتي تي هلائي اٿي نه ته چرندو ضرور. مان کي ڪمر چوڪ تي گهرايو، جلسي جو عنوان رکو شان حيدر ڪرار. ساڍا ٽي ڪلاڪ مولا علي جو ذڪر نه ڪيان مان کي گولي هڻي ڇڏيو خون معاف. وقت ته صحيح نه ڪمل اسان علي کي نه ٿا مڃين پيران پير کي نه ٿا مڃين. ڀٽائيء کي نه ٿا، پڻهين کي ٿا مڃون. اسان حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبيء سان پيار آهي. مولا عليء جا مريد ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، ڪائي زبان خاموش نه هجي چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. اسان حيدر جا، اسان حيدر جا، اسان حيدر جا حبدار آهيون. ڪل آل نبيء سان پيار آيون، جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تن ترڙن کان اسين ڌار آهيون. نعري تڪبير شان اهل بيت شان اهل بيت نعري تڪبير. سماء ڪري چئو. علي اڃا چوٿون دليل ڏي. جي پاڻي پليت شيء کي پاڪ ڪندو آهي، قرآن پليت دلين کي پاڪ ڪندو آهي. حضرت علي سائين جمعو پڙهائي نڪتو، پنج يهودين جا مولوي آيا، پنج، گهڻا؟ پنج. انهن جو علي اسان جو سوال ساڳو آهي، پنجن ئي جو جواب مٽي ڏي، هر جواب سان گڏ دليل به ڏي، نه ته اسان نه مڃينداسين. هاڻي مولوي کي سمجهائڻ هونئن ئي ڏکيو آهي. حضرت علي فرمايو، پڇو سوال. چيو، پهريون سوال، علم مٿي يا مال؟ منهنجي مولا فرمايو، علم مٿي. چيائين، ڇو؟ چيائين، مال قارون جو ورثو آ، علم محمد جو ورثو. يار ڏاڍيان نه ٿيان ٿو. مولا علي جا مريد زور سان. علي ٻيو همراهه. علي علم مٿي يا مال؟ چيائين علم مٿي. دليل ڪهڙو آ؟ چيائين علم واري جا يار گهڻا، مال واري جا دشمن گهڻا. چور دشمن، ڌاڙيل دشمن، پوليس دشمن، ڊاڪٽر دشمن، مولانا وارا ڪئي پيا. ڪهڙو مال؟ ها سڄو جهيڙو مال. مون کي ڇو کڻي مارو؟ سڄو جهيڙو. وڃو ڊاڪٽر ڏي پوڙهو کڻي ابا ٽيسٽ ٿيندي. چوويهين هزاري جون ٽيسٽون پوء تون پڙهيو ڇا آهين؟ کنگهارو ٽيسٽ، ٿڪ ٽيسٽ، پيشاب ٽيسٽ، بس هجي ته ڇيڻو به ٽيسٽ. نبي سائين جي صحابي آيو، يا رسول الله! منهنجي ڀاء کي پيچس ٿي، پيٽ خراب ٿي ويو آهي، ڇا ڪيان؟ حضرت فرمايو، ماکي کارائيس. نبي سائين ائين ٿورئي چيو ٽيسٽ ڪراء ڀاڻي به هندو ته ڪونه. حضور ڇا چيو؟ ماکي کاراء. ماکي کارائين چيسين اڃا شفا نٿي ملي پاڻ فرمايو ماکي کارائينس. وري ٻيو دفعو مان يا رسول الله اڃا شفا نه ٿي پاڻ فرمايو ماکي کارائينس. زبان نٿو مٽي چوٿائي دفعا عرش جو لاهور جو ڊاڪٽر روز ٿو دوا مٽي ڇو ٿو. هن وٽ چانڊڪا جو علم آ اتي عرش جو علم آ. حضور فرمايو ماکي کاراء ماکي کاراء چوٿون دفعو ماکي کارائين پيٽ صفا ٺري پيس يا رسول الله شفا ملي وئي پاڻ فرمايو تنهنجي ڀاء جي پيٽ ڪوڙ ڪيو رب قرآن ۾ سچ چيو شفا ماکي مان آئي. يا رسول الله ٻيو ماڻهو آيو سائين مان بي روزگار آهيان وظيفو ڏيو. حضور فرمائي ڇا ٿي چئي؟ سبحان الله ڇڙا ته ڏاڍيان جو سبحان الله شاديون ڪيو ڇوڪرؤ نه ته سيارو زبان ۾ چاچا هڻي مري ويندو. بابا موبائل وٺي ڏي، بابا اوپو وٺي ڏي، بابا موٽر سائيڪل 125 وٺي ڏي. ائين نه ٿو چئي بابا مائي وٺي ڏي. حيدرآباد مون کي هڪڙي پوڙهي دانهن ڏني، روئي پيو. مون چيو ڇو ٿو روئين؟ چيو مان جو پٽ.